السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ایں، ہر ہند و دمگا ایں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیانی جمبر شمے سرا ساہیل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا ما پدا مرچی وتی چینل چرے توار ءِ توکا یک نوارے آرتا و سیاڑی کنگا ایں۔ بلے آ نوارا شروع کنگا ساری اگاں شما مئے چینل چرے توار ءِ توکا نوک اتیں، گڑا مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں و اے نوار ءِ سرا یک لائکی الما بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارا۔ مئے نوار چو اے وڑا ایں کہ استاد نور محمد نورل ءَ یک سوت، یک نوارے کتگ ات کہ آئی ءِ نام ءَ سبک گام، سبک گام۔ و آ نوار نمبر 175 ات، یعنی کہ آ ویلیم نمبر 175 ات۔ استاد نور محمد نورل ءَ وتی اے نوار شنگ و تالان کتگ ات جی جے پروڈکشن ءَ۔ نوں بیائیں گپ جنیں کہ آئی ءِ سوت کجام کجام آں و آئی ءِ شاعر کجام کجام بیتگاں۔ آئی ءِ سوت ایں لڑے لاڑے لڑے لے لڑے، شاعر بوتا نورل۔ و دگہ یک سوتے دتے سالونکی سندگاراں، دتے سالونکی سنگاراں، شاعر بوتا میر انور میر۔ دگہ یک سوتے بیا بیا منی زباد مال، شاعر بوتا نورل۔ دگہ یک سوتے بیا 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 فدا، شاعر بوتا نور میسن۔ دگہ یک شعرے جیپا نگور دیس دہاں، شاعر بوتا منظور بسمل۔ دگہ یک سوتے نہ بیت کہ تئی ہمسر، شاعر بوتا اسحاق خاموش۔ دگہ یک سوتے گل تنکرک، شاعر بوتا واجد غفور۔ دگہ یک سوتے بربادی و سرگاری، شاعر بوتا بشیر بیدار۔ دگہ یک سوتے منی ماں لکھا، شاعر بوتا فقیر انبر۔ دگہ یک سوتے لے لڑے لے لاڑے لڑے لاڑے، شاعر بوتا فدا نورل۔ گلیں چاروک و گوشداروکاں، اشی میوزک بوتا جارج، ریکارڈنگ ساؤنڈ کرافٹ اسٹوڈیو کتگی اور ریگل صدر جاگہ بوتا اور ریکارڈسٹ بوتا عرفان علی اکبر، ترتیب داتا شکیل احمد ءَ و تعاون کتا نثار میوزک ہاؤس لی مارکیٹ کراچی ءَ و آئی پیشکش بوتا جی جے پروڈکشن۔ گلیں چاروک و گوشداروکاں، اش ات استاد نور محمد نورل کہ آئی ءَ وتی ویلیم یعنی کہ پیت بند نمبر 175، آئی ءِ نام ءَ سبک گام، استاد ءَ شنگ و تالان کتگ ءَ جی جے پروڈکشن ءَ۔ ما مرچی گپ جت استاد نور محمد نورل ءِ باروا۔ گلیں چاروکاں، شما اگہ اے وڑیں ویڈیو ءَ چارگ لوٹیں، گڑا مئے چینل چرے توارا المی ءَ لائک، شیئر، سبسکرائب بکنیں۔ و سبسکرائب کنگا چہ شمارا اے بی کہ شمے سرا نوکا چہ نوکتریں ویڈیو پہ ٹیم بہ سرا کایاں و شما اشاں چارت کنیں۔ ہر کجائیں، ہر ہند و دمگائیں، سلامت باتیں۔